هن ڳالهه تي توجه ڪجان، جڏهن تو اسان جي مرشد امام عالي مقام امام حسين پاڪ جي ولادت باسعادت ٿئي پئي ته منهنجو مصطفيٰ ويا دائي کي وٺي ڪري پاڻ فرمايو منهنجي نياڻي فاطمه کي پورا مهينا ڪمري ۾ ڇڏيائون. الله اڪبر او محبوب جا پروانا هن ڳالهه تي توجه ڪجان، جڏهن مان سچي خاتون کي امام حسين پاڪ جي ولادت باسعادت ٿي ته اهو دائي ڏجي جنهن عورت کي اميد واري هيڏي توجه هو جنهن عورت کي اميد واري هجي ڌيء ڄمي يا پٽ ڄمي ان کان پوء گندي غلاظت ايندي آ پر اما سچي خاتون کي اها گندي غلاظت نه آئي. هن ڳالهه تي توجه ڪجان اها دائي ڏجي اما سچي خاتون جو جاني خطرو ٿي چڪو. مان ٻاهر ڪمري کان نڪري ويم. مان چيو نبين جي سردار کي عرض ڪيم يا رسول الله اوهان جي نياڻي فاطمه کي جاني خطرو ٿي چڪو آ ته منهنجا مصطفيٰ حولي کان ٻاهر نڪري آ. جنهن مهل اندر جو آيا ڏٺائون ته دائي ڪنهن مهل سڄي ٿي وڃي ڪنهن مهل کٻي ٿي وڃي ڪنهن مهل سڄي ٿي وڃي ڪنهن مهل کٻي ٿي وڃي ته منهنجي مصطفيٰ فرمايو او دائي خير ته آهي ڇا ٿيو آ جو پريشان ٿي وئي آن؟ عرض ڪئي يا رسول الله جنهن عورت کي اميد واري هجي ڌيء ڄمي يا پٽ ڄمي ان کان پوء گندي غلاظت ايندي آ. يا رسول الله اوهان جي نياڻي فاطمه کي اها گندي غلاظت نه آئي آ. اوهان جي نياڻي فاطمه جو هاڻي جاني خطرو ٿي چڪو آ. او محبوب جا پروانو او دستگير جا ديوانو هن ڳالهه تي توجه ته منهنجي مصطفيٰ نبين جي سردار فرمايو او دائي توکي خبر ناهي ته منهنجي فاطمه ان گندي غلاظت کان پاڪ آ. ٿڪيل واري سبحان الله عشق واري سبحان الله هٿ مٿي ڪرجو سبحان الله. انهي ڪري الله تعالي قرآن ڪريم ۾ ارشاد فرمايو انما يريد الله ليذهب عنڪم الرجس اهل البيت ويطهرڪم تطهيرا منهنجا مصطفيٰ مان تنهنجي اهل بيتن کي ان گندي غلاظت کان پاڪ ڪري ڇڏيو آهي. هي آخري شعر پوء مرشدن جو ڪتاب هٿ مٿي ڪجو سبحان الله. اها ٿڪڙين واري سبحان عشق.